Salvat Brindavas. ਅਜ਼ੀਮ ਇਬਾਦਤ ਹੈ ਸਲਾਵਾਤ ਦੀ ਤਕੀਰ ਸਾਰੇ ਖੁਦਾਇਆ ਬੇਹੱਕੇ ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਤਮਾਮ ਆਜ਼ਾਦਾਰਾਂ ਮਾਤਮੀਆਂ ਦਾ ਟੁਰਾਇਆ ਹੋਇਆ ਅਲੀ ਹਸੈਨ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਮਨਜ਼ੂਰੋ ਮਕਬੂਲ ਫਰਮਾ ਜਿਤਨੇ ਕਦਮ ਚੱਲ ਕੇ ਮੌਲਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣਾਉਣ ਵਾਸਤੇ ਆਜ਼ਾਦਾਰ ਜੁਮਲਾ ਮੋਮਿਨੀਨ ਮੋਮਨਾ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਮੌਲਾ ਕਹਿੰਦਾ ਮੋਹਤਾਜ ਦੇਹ ਉਭਰੈ ਤੇ ਇਹ ਘਰ ਲੋਟੀ ਮਾਰ ਲੱਗੇ ਦੇਹ ਉਭਰੈ ਤੇ ਬਤੂਲ ਦਾ ਵਿਹੜਾ ਲੁੱਟੀ ਮਾਰ ਲੱਗੇ ਤੇ ਇਸ ਟਾਈਮ ਤੱਕ ਲੁੱਟ ਰੁਕੀ ਨਹੀਂ ਅਗਰ ਮੇਰੇ ਦਿਲ ਕੋਲ ਪੁੱਛੋ ਤਾਂ ਸਭ ਤੋਂ ਔਖਾ ਟਾਈਮ ਵੀ ਇਹ ਹੋਈ ਹੈ ਜਿਸ ਵਿੱਚ ਤੁਸਾਂ ਆਜ਼ਾਦਾਰ ਮਾਤਮੀ ਆਏ ਬੈਠੇ ਸਵੇਰੇ ਤਾਂ ਸਾਰੇ ਹਨ ਹੁਣ ਕੋਈ ਕੋਈ ਸਵੇਰੇ ਅਕਬਰ ਵੀ ਹਾਂ ਹੈ ਜ਼ਰੂਰ ਕਰਿਆ ਜਿਹੜੀ ਅੱਜ ਰਾਤ ਵਾਲੀ ਇਹ ਮਜਲਿਸ ਹੈ ਨਾ ਇਹ ਅਜੀਬ ਦੁਖੀ ਮਜਲਿਸ ਹੈ ਸਾਦਾਤ ਮੇਰੇ ਸਾਦਾਤ ਵੀ ਮੈਂ ਪਰਸੋਂ ਨਹੀਂ ਕਿ ਪਤਾ ਨਹੀਂ ਕੱਲ੍ਹ ਆਖਾ ਵੀ ਉਹ ਵੀ ਸਾਡਾ ਤਾਂ ਡੇ ਵੀ ਲੇਕਿਨ ਦੋ ਜ਼ਾਕਰਾਂ ਦੀ ਹਸੀਅਤ ਵਿੱਚ ਇੱਕ ਜੁਮਲਾ ਮੈਂ ਆਪਣੇ ਉੱਤੇ ਵਾਜਿਬ ਸਮਝਦੇ ਹਾਂ ਇਹ ਆਖ ਰਿਹਾ ਸਾਦਾਤ ਗੈਰੇ ਸਾਦਾਤ ਪਹਿਲਾ ਸ਼ਹੀਦ ਹਾਸ਼ਮੀਆਂ ਵਿੱਚੋਂ ਜਨਾਬ ਅਲੀ ਅਕਬਰ ਵਿੱਚੋਂ ਅਨਸਾਰ ਵਿੱਚੋਂ ਪਹਿਲੇ ਸ਼ਹੀਦ ਦੇ ਦੋ ਰਿਵਾਇਤਾਂ ਹੈ ਇੱਕ ਰਿਵਾਇਤ ਹੈ ਕਿ ਹੋਰ ਬਿਨ ਯਜ਼ੀਦ ਰਿਹਾਈ ਦੂਸਰੀ ਰਿਵਾਇਤ ਹੈ ਅਲੀ ਬਿਨ ਹੋਰ ਇੱਕ ਰਿਵਾਇਤ ਹੈ ਕਿ ਹੋਰ ਦਾ ਪੁੱਤਰ ਪਹਿਲਾ ਸ਼ਹੀਦ ਹੈ ਇੱਕ ਰਿਵਾਇਤ ਇਹ ਹੈ ਕਿ ਜਨਾਬ ਹੋਰ ਖੁਦ ਪਹਿਲਾ ਸ਼ਹੀਦ ਹੈ ਸਾਹਬਾਂ ਵਿੱਚੋਂ ਯਕੀਨ ਕਰਿਆ ਮਾਤਮੀਓ ਜਿਹੜੇ ਹੋਰ ਦਾ ਪੁੱਤਰ ਘੋੜੇ ਤੋਂ ਲਿੱਥੇ ਨਾ ਮੈਂ ਪੂਰਾ ਵਾਕਿਆ ਇਸ ਵਾਸਤੇ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਕਿ ਇਬਾਦਤ ਵਿੱਚ ਇਜ਼ਾਫਾ ਹੋ ਜਾਏ ਪਹਿਲਾ ਪਹਿਲਾ ਸ਼ਹੀਦ ਸਾਹਾਬਾ ਵਿੱਚੋਂ ਅਨਸਾਰ ਵਿੱਚੋਂ ਅਲੀ ਬਿਨ ਹੁਰ ਜਿਹੜੇ ਇਹ ਘੋੜੇ ਤੋਂ ਲਿੱਥੇ ਇਸ ਆਪਣੇ ਬਾਪ ਨੂੰ ਨਹੀਂ ਸਦਾ ਇਲਾਂ ਦੀ ਯਾਦ ਉੱਤੇ ਆਖੇ ਯਾ ਮੌਲਾ ਅਦਰਿਕ ਨਹੀਂ ਮੌਲਾ ਮੇਰਾ ਆਖਰੀ ਸਲਾਮ ਅੱਜ ਦੀ ਸ਼ਬਦ ਦੀ ਕਸਮ ਇਤਨਾ ਜਲਦੀ ਹੁਸੈਨ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਵੀ ਨਹੀਂ ਆਇਆ ਜਿਹੜਾ ਹੋਰ ਦੇ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਜਗ੍ਹਾ ਨਾ ਮਲ ਕੇ ਬਹੁਤ ਆਇਆ ਕਰ ਏਡਾ ਜਲਦੀ ਇਸਮੇ ਲੱਕਰ ਅਮਰ ਯਕੀਨ ਕਰੇ ਇਤਨਾ ਜਲਦੀ ਹੁਸੈਨ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਮਾਤਮੀ ਨਹੀਂ ਆਇਆ ਜਿਹੜਾ ਹੋਰ ਦੇ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਇੱਕ ਇਸ਼ਾਰਾ ਕਰੇ ਸਾ ਸਮਝ ਆ ਗਈ ਤਾਂ ਪੁਰਸਾ ਸਾਰਾ ਨਾ ਹੋਵੇ ਸੀ ਆਖਿਰ ਆਏ ਤਾਂ ਰੋਣ ਵਾਸਤੇ ਤਸ਼ਰੀਫ ਕਹਿਣਾ ਉਹਨੂੰ ਜਿਤਨੇ ਵੀ ਆਏ ਬੈਠੇ ਹੋਰ ਖੱਬੇ ਪਾਸੇ ਆ ਬੈਠੇ ਪੁੱਤਰ ਹੁਸੈਨ ਸੱਜੇ ਪਾਸੇ ਆ ਬੈਠੇ ਹੁਣ ਇਹ ਇਸ਼ਾਰਾ ਕਰਾਇਆ ਸਮਝਾਏ ਏਡੇ ਹੋਰੇ ਏਡੇ ਹੁਸੈਨ ਅਲੀ ਬਿਨ ਹੋਰ ਪਿਓ ਵਾਲੇ ਪਾਸੇ ਕਰਵਟ ਨਹੀਂ ਬਦਲੀ ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਸਮਝ ਆ ਵੱਧ ਸੁਣੋ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਦੌਰਾ ਰਹੇ ਨੇ ਤਾਂ ਮੈਂ ਦੌਰਾਵਣਾ ਹੋਰ ਦੇ ਪੁੱਤਰ ਨੇ
والے پاسے کروٹ نہیں بدلی، امام مظلوم والے پاسے کروٹ بدلی۔ سیدہ دی قسم جا کے پیادا ان سجا ہاتھ حسین دے قدمہ تے رکھ کے آدھے آخری سلام، پیو دے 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 پتر مر گئے، ہون ہاں جنابی تا مقدر دا گلا کرے، منو ان روایت پڑھیا کوئی حاشیہ رہی نہیں کریا، آخر جیڑا تڑپ دا مر گئے او پترے، جیڑا کھبے پاسے جوانی نصیب ہوئی دے دا بیٹھے، بولو او پیوے۔ ہن اشارہ علی عمران میں کرنا ہے تے ماتم نہ ماتمیاں کرنا ہے، ہور آستی نہ الٹین، یا علی آہ کے ارادہ کی تس پتر دی کمر تلے ہاتھ رکھے کہ میں لاش چاوا، میں کو شام غریباں دی عزت دی قسم ہے ماتمی ہو، اج ہور ارادہ کی تے لاش چاوا حسین دا سجات موڑے تے، پر میں نے ہور ہاتھ کٹ گئے، تے کو نہیں پتا میرے نانے دی شریعت ہے، اگر جوان پتر مر جائے ضعیف پیو اون دی لاش نہ چاوے، کلے والے انصاف نال دسو جائے ہور کو مسئلہ دسا ہوں، آپ اکبر کی میں چاہیا اس مرحبا شاباش میرے لائق بیٹھے، واہ پردے سلامت ہوئے، پردے سلامت ہوئے، پردے سلامت، بسم اللہ کرم، مولا عزت مولا زندگی دراز کرے، جڑی اتنی تھکاوٹ دے باوجود بھی پرسر رہن واسطے تشریف لے آئے، نو دنی وت ڈاہ دی رات وت ڈاہ دا پورا نہیں عبادت تے جاگنے تارے گزرے، ایندا اجر اسی تے نہیں لے سکے، صحیح نہیں ہونے۔ پھر جناب عباس، جناب علی اکبر، جناب قاسم، محمد بن عبداللہ، اون بن عبداللہ، سعید بن عبداللہ، سب شہید ہو گئے، علی اصغر کو دفنا کے ہون دیکھ سا کس کس عقد مہر لگی ہوئی ہے، علی اصغر کو دفنا کے بہن دا آخری سلام کر کے ٹبائے کربلا تے غریب لہ بیٹھے، نہیں سمجھ آئی تو اسے جوان، ٹبائے کربلا تے ماتمیوں لہ بیٹھے۔ میں پہلے بھی آکھے کہ میں صرف اپنے اس تڈے دی ذمہ واری نبھاون واسطے یہ چیزاں پڑھ رہے ہوں، سادات غیر سادات لہ بیٹھے، چار دفعہ کھس غریباں، چار دفعہ کھس، ہن جے ہے نہ کیتی زہرا گوائے میرا ہاں گوسی، کیڑے چوتھی دفعہ کھس نہ جو میں ڈاڈا غریباں، سکینہ قدمہ تے ہتھ رکھ کے آدھی اما ہن میں ویندی ہوں، صبر مک گئے ہن میں ویندی ہوں، ہے کر چھوڑو تھوڑے نال میرے بچے ہے کر ہن میں فضا چایا ہاں نہ لایا سامنے آ کھڑی، بابا میرا سلام، بابا میرا سلام، ان سر جھکا بتا کس، بابا میں سکینہ، حسین فرمایا کون سکینہ، فضا دا ہاتھ پکڑ کے آدھی ول جلو نسی سو جاتا، پتران دی موت کھا گئی، تھوڑا کوئی پتھر دا دل تا نہیں، مومن ہو پھر شیعہ تشریف کی نہ ہو، سات یا اٹھ قدم، یہ جملہ میں اپنے ماما مینہ دیا دے، سات یا اٹھ قدم معصومہ چین جبریل مظلوم دا بازو حال ہے، اللہ سلام دے بعد پہ آ دے میرے ملیکہ عبادت چھوڑ دی، انہوں سمجھ نہیں جتنا جلدی ہو سکی اللہ پہ آئے دے دین واپس، تیری جوانی دی قسم ہے کھبا زمین تیرا کے سجی اتنا اشارہ کر کے آدھے واللہ لازے دا مہمان سرے دے واللہ، مرحبا مرحبا۔ اس جملے دی میں تمام آزاداراں ماتمے کو معذرت مانگ کے پڑھدا ضرور ہوں،
سامنے آ کھڑی ہے. حسین دی آواز آندی ہے کیوں ولی ویندی ہے میں ادی بابا ملن آئی ہیں مگر تیر اتنے زیادہ ہیں میں مل نہ سکی. میں عباس دے کٹے بازواں دی قسم ہے ایویں کتاب وچ پڑھے جیویں علی عمران پڑھنے ہیں حسین فرمیندے جو تیراں دی وجہ نال ولی ویندی ہے میں کھڑو تینوں سینہ خالی کر دے رہا اور مردے تو مر جا میں کہ میں لوکاواں تیر جسم وچ چکیندا بیٹھا ہے گوشت نال پیاندا بیٹھا تیرہ تیر جوانی نصیب ہوئی جڑے زمین تے سچن فرمائیں ہن تے مینوں ہاں نہ اللہ رہن کر رہن مرحبا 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 اللہ زاداراں دی زندگی دراز کرے ماتمے دی حیاتی ہوئے سجے زانوں تے آ کے بہ گئی گسنیاں سے حسین بوسا دیتے. اگر ادب دی زاکری نال پہ آ رہی تو گسنیے چن دے تے کہیں کہ ویلے کنا تے بھی بوسا دے سخت پڑو تو سن دے نہ ہو اشارے سن دے نہ ہو کنا تے بھائی جان مظلوم ہے کربلا بوسا دے گلا بیٹھے کرے نے ان پیو تے دی سجے پاسے شیر جھڑک دے کیا دیکھے لگ دی ہے پر میں نے لگ دی تے دی ظالم آدھے تو اٹھے نے یا میں اٹھا پر میں نے لگی وانے ودا ظالمیں صد قدم دے ماتمے او دھی گئی ہے نکھے میں دو حسین سر سجدے چ رکھے ہیں حرام زادے زلفاں چ ہاتھ رکھے اس پہلی ذر ماری ہے پیو دے اتے آ جڑی ہے حرامی تماچے نال ہٹا دوجی ضرب چلیے ہائے ضرور کرائے جگہ نہیں ملما ہونی ہائے ضرور کرائے دوجی ضرب چلیے زندگی دراز ہوئی اتیا جھڑیے حرامی ہٹا اشارے سمجھے دیو کی لے لے ہو ستویں ضرب چلیے اتیا جھڑیے حرامی ہٹا جھوٹ بولا مجرم نامی ضرب چلیے بچی خنجری تے ہاتھ رکھے رو رو کے گڑیا دیے حیا کرے تسا نہ ماریا میں غریب پیو نیاز مان نیاز مان نیاز مان سیداد ہے پھوڑی دے مالک تے وارث اے میں امتیاں ساجد بھی امتی اے اسد ہوئے رل کے ذریت نو پر جینے دے دے ڈاڈے دے وڈے ارمان اے دے دے ڈاڈے دے میں بسم اللہ کراں دے دے ڈاڈے دے وڈے ارمان اے ناویں ضرب چلیے بچی خنجاری چ ہاتھ رکھ کے آ دیے تسا نمار میں غریب پیو اگر مارنا بھی تے رکدا نہیں وت پانی پلا تسے تا حیوان ہی نہیں زبا کریں گے مرحبا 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 ہے کر چھڑے ماتمے آزاد آ رہا ہے ضرور کر چھوڑے ہوں رحمت ہاں دکھری جے شیا یا سنی اس جملے تے ہے نہ کیتی نویں ضرب چلیے دہویں ضرب چلیے یارویں ضرب چلیے وت بارہویں ضرب چلیے ہوں دسے سی بھائی ساجد کے سر تا نل جدا کیویں ہویا مولانا صاحب پڑھدے پے سر کیویں جدا ہوئے اس بغیر شبی دس اللہ ہے سن رہا کیوں چیزات چڑھ گیا ہے سپاہی آدھے ناکھے تے زینے لہائی ہے آنکھے
والا ہے یہ جنگ مک گئی اے بے حیا دے جنگ مکی نہیں جنگ ہن شروع ہوئی ہے آدھا ہن کیا کرنا ہے بے غیرت آدھا جاؤ لوٹ لو چادر لے لب دی اونوں کر دیو سر اڑیا نے میں پوچھنا ہے سارا حسین دا نیزے تے چڑھائے تے نا حرامیاں چارے پاسے خیمہ نو بھال آئیے نہ کرو گنا لا نہ کوئی چھڑا مارا لا اس ویلے زینب عالیہ اگ دے شولے ڈٹھن اچھے جیٹی بیتے چڑھ کے نجب دموں کر کے زینب آنکھا کے نہیں آگ بجدی سادی کر بابا دے چارے پاس لائی نے جڑے چولے باد بلند حمید پتر مسلم داد اچانک ڈٹھا ہے چار سالہ دی بچی ہے جڑی ٹبے تو لتھی آندی ہے اندے چولے نو با لگی ہوئی ہے تے آخا کے پر میں سو بچی کے آخ بچیا دیے لگ اگ گئی میرے چولے نو زمانہ لٹن والا سجاد چمڑے دے بستر تے لیٹا ہوئے اے روایت میں آج خود پڑھنا چاہنا ہوں مر دے او تکلے والے مر جاؤ علی عمران آج پڑھتا ضرور عمر تے شمار سران دی تے پواں دی ہوئے چمڑے دے بستر تے سجاد ستا ہویا اینا پیار نال انج سمائے اینا چمڑے دا بستر لپیٹے عمر سادا دے بچ گیا اینا مارو اللہ گواہ بھائی جان ہی کا حرامی تلوار علم کی تھی سجاد دی گل تے زینب دا گل وط رکیہ دا گل ہے وط کلزوم دا گل ہے رباب دی آواز پیا دی پہلے سا گھما سارا تا ہی کو بچ گیا زینب دے کھلے ہوئے والے بی بی بغیر چادر دے مہر نکلی ہے تے بھرا دے قاتل کرو رو کے زینب آکھا کے سیدہ میں کیا دسا
حسین واسطے ہی ہوں لائٹ بند کر چھوڑے امتیاں میں سیدا علی دی تھی ساری مکان جلن آ گئی ہے بیبیا دیا میں سچے دی فیاض بے غیرت میرے نام میری چادر لائیے زہرا دی تھی زمین تے بیٹھی ہے رو رو کیا دیے جیل لوٹ لئیے چادر میں کو قتل چا کر فرمایا مجھائیے زہرا اے میں غیرت کون نبی آدی شمار آیا ہے کنڈیا دیے ارمانی ہے آج جیتا ہونا جرنال عباس پھر آئے ایو سوچ کے لٹی آئی کیوں اگر تیرا دل بن گیا ہے سرچا جی بھائی دسیا نہیں میں دساں چاہنا حسین بادشاہ دی تھی پیو نے قاتل نال کی گل کی تھی اے کمینہ دا میں میرا لے کے تریا سارا ہی بلند میرے تے ایک میرے تے سر میں میرے تے چادر میں دتا ایک چار سال دی سیدہ دی ہے جڑی میرے پیچھے بھر پئی ہے رو کے دیے لالے ماں میں حسین دی تھی ہے میں ہوں پائی تیرے کوئی کچھ نہیں منگیا کمینہ دا منگنی چاہے رو کیا دیے میں دے پیو نا قاتل میں دے دور لاکھن دے چادر آن دی ماں دی میں تو قسم چاہا گھن بین مرکے دے او کتران دی دا نہیں آن دی بی بی آدھے جنے مچھلی تڑپے اللہ گواہ بھائی جان جناب زینب دی حالت کے وال کھلے ہوئے دوئے اثر تے رکھے قبلے کھبے موں کرے دیا دیے سکینہ ماسرے دیے میرا بچڑا جتھا بھی ہے جلدی آ چارے پاس خیمان و حرامیاں بھالا رتی ہے اللہ گواہ رحم جڑے زینب تیسری دفعہ کر ماری ہے سکینہ جلدی آ مظلوم دی لاش کروٹ بدلی ہے تے کپے ہو گل چکے حسین آگ سیدہ دینا اچھا بار پہ سننے دی شامی حمید پتر مسلم دا روایت کردہ میں ڈٹھا ہے ایک بی بی ہے جیڑی دریا دے پاسے بھجی ہے میں کہ بی بی کون ہے ایک جاتے جھکی ہے میں کہ کون ہے تعارف کروا اگر کوئی قیمتی شاہی تے میں نوں دے نال تعارف کرا بی بی آدھی ہے میں دھیا دجا دے والی دی میرا نانا پاک نبی ہے نہیں نکدی لیول آئے کول میرے میں نوں لٹیا قوم شکی ہے بی بی آدھی ہے ہاتھ ہند میرے حسین بادشاہ دی تھی دیوال کھلے کنے جو خون جاری ہے ناک با دی لاش تے گئی ہے
دکھائی ہے آن نیند گئی ہے اسا اجڑ گیا کتھے آن کے دے لانی اٹھی دیکھ چاچا تیری یہ بھیڑی دے ہاتھ اٹھے شمار بدھائنی روکیا دیے جانج چل پائی آئی میں نے اکبر دی اوٹ شام دا ٹر دے دو منٹ باقی نراد یتیم کٹھے کر کے ہن جوری بھلا بوے آخری کرس ہے دو یا ترے منٹ دی میری مجلس سے ہن جوری بھلا بو شرم نہ کرو اور تمہارا جتنے ہو حسین دی اما کو عاجزی نال کشر مگیا ٹبے دی گیڑ نال نراد یتیم کٹھے کیتے سے دیکھ کے آدھی فضا میں کوشش بڑی کیتی ہے میرے بچوں نوں نیندر نہیں آندی ایو جملے پوری مصیب اور شام غریب اسے دا نام شام غریب ہے جڑا یاسر میرے لکھے میرا سونا جڑا لفظ میں ہن پیا دا اسے دا نام ہے شام غریب آدی اما میں پارا دیواں سر نیوا کری جو ہاں جناب آئی تو سر نیوا کری اما جے تو آکھے میں پارا دیواں فضا دی جی میں دل آکھے ہنی عباس نے ہے لوک بی بی آدی اما تے اچھا بلندہ جو نہیں ڈٹھا پہلا چکر ولیے الحافظو نہیں جڑا ہائے نہ کرے سی شام غریبا ہاں ڈٹ پے واسطے شام غریبا دا جشیاں دہائے ضرور کر پہلا چکر ولیے الحافظو والحفیظ بلاو غازی زینب بارے ودی دیتی واہ اللہ تیری جوانی اللہ چوتھا چکر ولیے الحافظ والحفیظ رضی تائی حکمین سنو تے ختم فضا دوڑی دی بطول دی پارے چ مصروف ہیں کوئی گھوڑے سوار اس پاس گھوڑا سادو بھجائی جاتا ہے پیو جملہ تو تمہارے ماتم دے نال بی بی دیکھ کے آدھی دائی فضا تو سوار کرو کہ میں پارے چ مصروف ہوں زندگی دراز ہوئی ستار ہاں قدم گھوڑا دورا ہوں اشارے کرے سا سمجھایا آپ دائی رک گئی آدھی سوار رب جانے کسی راہ دیتے پیانے رکوان میں یتیم ہوں سمین گھوڑے سوار نہیں رکا سوار رکوان بغیر قرآن اور مسلح دے سب کچھ لٹی گئے ماتمی آؤ نہیں رکھا ابالے قدم چاہ کے زینب تو دوڑی ترے دفعہ کوشش کی تھی نہیں رکدا سوار زینب دی آواز پیا دی اما فضا تو پارا دے اج میں آپ رکی نیا چادر ہے کوئی نہ زندگی دراز ہوئی کھبیا تھنال پردہ بڑھایا سر جا سجات واگ اجرا گیا دی غریب سمجھے میں غازی دی بینا ایڈا پیارا موں جو جنا نکلے سوار دی آواز پیا دی سونا نہ چاہیا ہی کہیں دی بینا جنہ شرم آوے بالکل نہ روے جڑا عبادت سمجھے دے ہوں دا حق من دے ماتم کر کے رو میں بسم اللہ جوانی نصیب ہوئی سوار دی آواز پہ آن دی پیارے بھرا واندنا جا بی بی آدی حسن امیر دی بہنا حسین غریب دی بہنا جملہ علی عمران فقط میں ماتمی آواز دے سوار دی آواز پہ آن دی کہیں دی مائیں آلیا دی آواز پیا دی اکبر دی ماں اصغر دی ماں قاسم دی ماں
مرونیا بھائی جانے جملہ ناظر موت تک نہ پڑھیا آخری زوال قیدی تھی زینب دی آواز پیا دی شریف جڑوے دن میں نجف دے والی علی دی دیا جوانی نصیب ہوئی جڑے علی دا نام ہے علی دا متھا زین تے لگیا اولے اولے آواز آئیے بابا مل رہے بجڑا میں گز مرحبا کسے معصوم دی آمد لگ دی ہے انہاں بچیاں کو دیکھو ہے سمن دا ٹائم ہے تے ماتم کر رہے ہیں تربیت والدین دی میں بسم اللہ جوانی نصیب ہو گئی میں کو بول کے جواب دو نہ رونا بھی تو جبر نہیں لیکن اس رات دا واسطہ وے بول کے جواب نہیں وے واگ چھٹ گئی ہے تے بیبیاں تو دوڑی ہے میں بی بی دی آواز پیاں دی کہے کول چادر ہی وے دنیو بول کے جواب دیو چادر ہائی نہ بولو نہ واسطہ رہ اج رات دا چادر بولو چادر کوئی نہ میں نے دل پہ آ دے دو منٹ واسطے لیٹا آف کر دو کیونکہ میں بس ہن میرو دیکھو نقشہ ذہن وچ کربلا لے جاؤ چادر تہائی کوئی نہ بھائی رحمت جڑے علی دا نام آئے جھوٹ بولا مجرم بڑیاں وکھری قطار بنائی ہے چھوٹے بچہ وکھری قطار بنائی او میری ماواں بہناں دیاں اے دو وین تواڈے سر دے کہے بچے بھائی جان دوری چوں سلام کیتا ہن مردے او تے مر جا میں کیویں لکاواں چار سالاں دی بھین اصغر دی یقین کرے بھائی جان متھے تے ہاتھ نہ دوے ہاتھ کنا دے رکھی گھڑی رو رو کے گھڑیا دی مومنا دا امیر غریب دی دھی دا سلام علی دی آواز پیا دیا اوریا سکینہ اوریا تینو سینے تے سماوانا رو رو کے گھڑیا دی سلام کرنا کیتا من بھرا سجاد دو ویندی پیا آئے تا کر چھوڑو علی دی آواز پیا دیے ڈاڈے نال نرالے رو رو کے گھڑیا دیے گل نرالگی دی نہیں ڈاڈا ایک گل دی تیری پوتری کو اج تسلی ہو گئی ہے زینب امیر دی دھی میں غریب دی دھی اپنی دی ہک کر ماری ہے نجب چھوڑ کے لگا دی گیرے لے میں دا پیو مری داری ہے میں آدھی رہیا کوئی تو بس ایو آخری لفظ تے سٹے چھوڑے دا بیاں ہون جھولی بھلا اللہ گواہ ماتمی او یقین کرے علی جلدی نال بھائی رحمت گھوڑے تو لتھن صدقے بنیا ہن میں ڈیکھ سے آخری جملہ جو پٹڑائی دا سر جا پوتری نو ماتمی او امیر المومنین ہاں نال آیا ہے پیشانی تے بہت سارے کے بیور میں نے جھکیاں گلاں کہیں دسیاں میں بچی دی آواز پیاں دی دادا رب دا نائی جو تھوڑا جتنا ٹائم ہوئی میرے نال جلتے نو اجڑا ہویا باغ دکھاواں پہلے پہلے مقتلے چ گھن آئیے آدھی دادا اتھا میرا پیو مری داری اتھا میں قرآن سر تیرا گیا دی رہی تسا نمار مرحبا ماتم کرو اوے ماتم کرو جڑے ثواب سمجھے دے اوے ماتم کرو جڑے عبادت سمجھے دے علی دی آواز پیا دی ہے سکینہ صدقے بنیا حوصلے نال سنائے ہے سکینہ ڈاڈا تیرا کافی دیر دا بیٹا ویکھ رہی ہے ساریاں ملیاں کہ متھے تے ادر گئے تو رخسارا تو تے کنا تو اد کیوں نہیں جیندی رو رو کے پیا دی کے دساں میں کو اکبر دی جاگیر دے وچ اتش میرا تما چے مارے میں پیو دلا الہی مجلس اذان و منظور و مقبول فرما امام زمانہ حضرت میں بسم اللہ اس کا اگر تاری محبت جڑ گئی ہے ماتم تے تبات ایک لفظ میں ہور چاکھاں ہون جتنے ماتی بیٹھے ہوئے دکھائے جڑے زینب آئی جان کھلے والا نال پیو دے سامنے آئی ہے بابا یقین کرائے علی دی آواز پیا دی ہے زینب
21 رمضان دی صبح آئی تیری چادر دا دامن میں عباس پتر دے ہاتھ لگا آج جو کھلے ہوئے والا نال میرے سامنے آئی ہے چادر کی دے گئی ہے رو رو کے پیا دی ہے عباس دا قاتل میں دے خیمیاں وچ پاؤندے رکھڑا تاریا کے نگی زامنا تیج بر کے آدا میں تو تنزیا پوچھا داریا اکبر دا قاتل الہی مجلس اذان و منظور ماتم حسین قادر دی تقدیر روا ویرن اللہ دے حوالے ماتم کرو واہ قادر دی تقدیر ویرن اللہ دے حوالے کیوں مارے بے تقصیر ویرن اللہ دے حوالے تھئی گئی ای بھیڑا سی روا ویرن اللہ دے حرام بکلید بید اچھا ہے تم دائی ویزا زہران دی زمیت جنیے براد قاتل اگو آتمان کیا دکھڑیے جیل اٹھ لئیے چادر